وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 70-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى دوزاخ ئەھلىنى ئايرىپ چىقىش. يەنى بۇ دەرسىمىزدە بىزنىڭ مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى ھېسابى بويىچە 173-ھەدىسىدىن دەرسىمىزنى باشلايمىز. دەرسىمىزنىڭ مۇشۇ دوزاخ ئەھلىنى ئايرىپ چىقىش، يەنى دوزاخقا كىرىدىغان ئادەملەرنى ئاللاھنىڭغا ھېساب بەرگىلى، مەھشەرگاھ مەيدانىغا ئىنسانلار ھەممىسى يىغىلغاندا، شۇ چاغدا دوزاخ ئەھلىنى ئۇلاردىن ئايرىپ چىقىش دېگەن توغرىسىدىكى ھەدىسلىرىنى بىلەن باشلىنىدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يقول الله عز وجل: يا آدم، فيقول: لبيك وسعديك، والخير في يديك. قال: يقول: أخرج بعث النار. قال: وما بعث النار؟ قال: من كل 1999. فذاك حين يشيب الصغير وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە ئۇ مۇنداق دېگەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قىيامەت كۈنى ئاللا ئەززە ۋە جەللە مۇنداق دەيدۇ: ئەي ئادەم! ئاللا ئەززە ۋە جەللە ئەي ئادەم دەيدۇ-دە، ئادەم ئەلەيھىسسالام، خوش ئى ئاللا، پۈتۈن ياخشىلىق سېنىڭ ئىلكىڭدە يا ئاللا دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي ئادەم، سەن دوزاخقا كىرگۈزۈلىدىغان، يەنى دوزاخقا ئەۋەتىلىدىغان ئىنسانلارنى، كىشىلەرنى ئىنسانلار ئارىسىدىن ئايرىپ چىققىن دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام دەيدۇكى، سەمىئتۇ ۋە ئەتائەتۇ، يەنى مەن بۇيرۇقلىرىنى بېجا كەلتۈرىمەن، ۋەما بەئسۇننار. دوزاخقا ئەۋەتىلىدىغانلارنىڭ مىقدارى قانچىلىك بولىدۇ يا ئاللا؟ دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ھەر 1000 ئادەمدىن مۇشۇ ئومۇمىي ئىنسانلارنىڭ ئىچىدە ھەر 1000 كىشىدىن 999ى دوزاخقا كىرگۈزۈلىدۇ، دوزاخقا ئەۋەتىلىدۇ دەيدۇ. ئەنە ئاشۇ كۈن يەنە ئىنسانلارنىڭ ھەر 1000دىن 999ى دوزاخقا ئەۋەتىلىدىغان، ئاشۇ گەپ دېيىلىدىغان ئاشۇ كۈن، يەنە ئاشۇ ۋاقىتتا كىچىك بالىلار قېرىپ كېتىدۇ. ئۇ چاغدا ھامىلىدارلار ئۆزىنىڭكى قورسىقىدىكى بالىلىرىنى تۇغۇۋېتىدۇ. كىشىلەرنى سىز مەستەك كۆرىسىز، ۋەھالبۇكى ئۇلار مەس ئەمەس. لېكىن ئاللاھنىڭ ئازابى ئىنتايىن قاتتىق دېدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ساھابە كىراملارغا ئاللاھنىڭ بۇ ھەدىس قۇدسىينى خەۋەر بەرگەندە، بۇ ئەھۋال ساھابە كىراملارغا ئىنتايىن ئېغىر كېلىپ، ئۇلار دېدىكى، يا رەسۇلۇللا، بىزنىڭ قايسىمىز ئاشۇ بىر ئەر بولىدۇ؟ ئەمدى ھەر 1000دىن 999ى دوزاخقا كىرىدىكەن، بىرسى قېلىپ قالىدىكەن، ئاي، بىر ئەر قايسىمىز بولامىز؟ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، خۇشال بولۇڭلار، سىلەر، يەنى فقال أبشروا فإن من يأجوج ومأجوج 1000 ومنكم رجلا قال، ثم قال والذي نفسي بيده إني لأطمع أن تكونوا سدس أهل الجنة فحمدنا الله وكبرنا. ثم قال والذي نفسي بيده إني لأطمع أن تكونوا شطر أهل الجنة. إن مثلكم، ياكى إن مثلكم في الأمم كمثل الشعرة البيضاء في جلد الثور الأسود أو كالرقمة في ذراع الحمار. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، خۇشال بولۇڭلار، خۇرسەن، خۇشال بولۇڭلار. يەئجۇج مەئجۇجدىن 1000ى دوزاخقا كىرىدۇ، سىلەردىن بىرسى كىرىدۇ. يەنى 1000 ئادەمنىڭ 999دىن، ھەر 1000دىن 999 دوزاخقا كىرىدۇ دېگىنىمىزدە، 1000 ئادەم يەئجۇج مەئجۇجدىن 1000ى كىرسە، سىلەردىن بىر ئادەم دوزىخى بولىدۇ دېگەن. دەپ رەسۇلۇللا دەيدۇكى، جېنىم قولىدا بولغان ئاللاھ بىلەن قەسەم قىلىمەنكى، مەن سىلەرنىڭ جەننەت ئەھلىنىڭ ئۈچتىن بىرى بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. دېگەندە، ساھابە دەيدۇكى، بىز ئاللاھقا ھەمد ئېيتتۇق ۋە تەكبىر ئېيتتۇق. ئاندىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، يەنى مەن سىلەرنىڭ مۇشۇ ئۈچتىن بىرىڭ، يېرىمىڭلارنىڭ جەننەت ئەھلى بولۇشۇڭلارنى ئاللاھتىن ئۈمىد قىلىمەن. يەنى مەن سىلەرنىڭ جەننەت ئەھلىنىڭ يېرىمى بولۇشۇڭلارنى ئاللاھتىن مەن ئۈمىد قىلىۋاتىمەن. سىلەرنىڭ مىسالىڭلار ئۈممەتلەر ئىچىدە، باشقا مىللەتلەردە سىلەرنىڭ مىسالىڭلار خۇددى بىر قارا كالىنىڭ تېرىسىدىكى ئاق تۈكنىڭ مىسالىغا ئوخشاش. خۇددى بىر قارا كالىدا ئاق تۈك ئىنتايىن ئاز بولغانغا ئوخشاش، يەنە باشقا مىللەتلەرنىڭ ئىچىدە سىلەرنىڭ سانىڭلار ئەنە شۇنچىلىك بولىدۇ. يەنى ئاشۇنداق تېڭى 50 پىرسەنتى ئەھلى جەننىتى بولىدىغان سىلەر باشقا مىللەتلەرنىڭ ئىچىدە بىر ئاق تۈككە ئوخشاش بولىدۇ. ياكى كالرقمة في ذراع الحمار، يەنى بىر ئېشەكنىڭ ئالدى پاچىقىدىكى بىر تۈك چىقمىغان بىر تەڭگىچەك يەر بار، ئەشۇنى رەقمە دەيدۇ. ئاشۇ ئېشەكنىڭ ئالدى پاچىقىدىكى بىر ئاق تەڭگىچىدەك شۇنداق بولىدۇ. يەنى ناھايىتى ئاز بىر قىسمىڭلار، شۇ ئاز بولسا باشقا مىللەتلەرگە قارىغاندا سىزنىڭ سانىڭلار ئىنتايىن ئاز بولىدۇ. لېكىن سىلەر جەننەت ئەھلىنىڭ يېرىمى بولىسىلەر دېدى. ئەمدى بىز ھەدىسنى كۆرۈپ ئۆتتۇق. ئەمدى ئىنساننىڭ قەلبى داۋاملىق پات-پات، پات-پاتقىنا مۇشۇنداق قورقۇنچنى قوزغايدىغان ئىشلارغا ئېھتىياجلىق بولىدۇ. ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇشنى قوزغايدىغان ئىشلارغا ئىنسان قەلبى ئېھتىياجلىق. چۈنكى ئىنساننىڭ قەلبنى ھېچقانداق قورقۇتماستىن، ئۇنى بىر نەرسىلەرنى نەسىھەت قىلماستىن قەلبتىن تاشلاپ قويۇش، ئۇ قەلب دۇنيا شەھۋەتلىرى بىلەن شۇغۇللىنىش ئارقىلىق قەلبلەرگە ھەر خىل داغلارنىڭ، غەپلەتلەرنىڭ يېتىپ قېلىشىغا سەۋەب بولىدۇ قەلبنى بۇنداق قاپ قويۇش. ئەمدى بۇ قەلبنى مۇشۇنداق داغ يەتمىگەن ھالەتتە، ئانداق غەپلەت يەتمىگەن ھالەتتە قەلبنى مۇشۇنداق داۋالاپ تۇرۇش، بۇ ئۇنىڭ دورىسى، پەند نەسىھەت بولىدۇ. ۋە ئۆلگەندىن كېيىنكى جازا، ئۆلگەندىن كېيىن بولىدىغان جازا مۇكاپاتلار بىلەن ئەسلىتىش، مانا بۇ قەلبنىڭ غەپلەتتىن ساقلىنىپ قېلىشىنىڭ دورىسى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پات-پات ئۈممىتىگە پەند نەسىھەت قىلدى. ئارىلاپ-ئارىلاپ ساھابە كىراملارغا پەند نەسىھەت قىلدى ۋە ئۇلارغا قىيامەت كۈنىدىكى ئەڭ ئېغىر قورقۇنچلارنى ئۇلارغا ئەسلىتەتتى. ئەمدى بۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە كىراملارغا قىيامەت كۈنىدىكى ئەھۋاللارنى ئەسلەتكەن. يەنە بۇ ھەدىسنىڭ ئومۇمىي جەريانى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە كىراملارغا مىنادا بىر كۈنىسى، ئەتراپىدا، 40 ئەتراپىدا ساھابە ئايلىنىپ ئولتۇرۇۋاتقان ھالەتتە بىر كۈنىسى مىنادا تۇرۇپ ساھابە كىراملارغا مۇنداق دېگەن: قىيامەت كۈنى چاقىرىلىدىغان كىشىنىڭ تۇنجىسى، قىيامەت كۈنى چاقىرىلىدىغان كىشىنىڭ تۇنجىسى ئادەم ئەلەيھىسسالام بولىدۇ. ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرى ئادەم ئەلەيھىسسالامغا ئوخشاش ھەممىسى قارىشىپ تۇرىدۇ. ئۇلارغا مۇشۇ ھېساب مەيدانىدا تۇرۇش ناھايىتى ئۇزۇن بولاپ كېتىدۇ. ئۇلارغا بىز ئالدىنقى دەرسلىرىمىزدە دەپ ئېيتقاندەك، تەردىن يەتكەنلىرى يېتىدۇ. يەنى بەزىلىرى ھوشۇققىچە تەردە، بەزىلىرى ھەتتا گالغىچە، بەزىلىرى ئېغىزغىچە، بەزىلىرى تەرگە غەرق بولاپ كەتكەن ھالەتتە تۇرىدۇ. مۇشۇنداق ھالەتلەردە بولىدۇ. يەنە مۇشۇنداق تەرلەرگە چۆمۈپ، چۆمگەن ھالەتتە تۇرىدۇ. ئاندىن ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، ئەي ئادەم، ئەي ئادەم دېگەندە ئادەم ئەلەيھىسسالامدىكى، خوش، ئى ئاللا، پۈتۈن ياخشىلىق سېنىڭ ئىلكىڭدە، ئى ئاللا، دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئادەم ئەلەيھىسسالامغا دەيدۇكى، سەن ئىنسانلار ئىچىدىن دوزاخقا ئەۋەتىلىدىغانلارنى، يەنى دوزاخ ئەھلى بولىدىغانلارنى ئايرىپ چىققىن، دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالام دەيدۇكى، ئەي رەببىم، مەن سېنىڭ بۇ بۇيرۇقۇڭنى ئاڭلىدىم، بۇيرۇقۇڭغا ئىتائەت قىلىمەن. ئەمما مۇشۇ ئىنسانلار ئارىسىدىن دوزاخقا ئەۋەتىلىدىغانلارنىڭ مىقدارى قانچىلىك، ئەي ئاللا؟ يەنى قانچىلىكىنى ئايرىپ چىقىمەن؟ دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر 1000 ئادەمدىن 999نى دوزاخقا ئايرىپ چىق. يەنى ھەر 1000دىن 999ى دوزاختا بولىدۇ، بىرسى جەننەتتە بولىدۇ دېگەن. ئەنە ئاشۇ، مۇشۇ ئىش يۈز بېرىدىغان بۇ، مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئادەم ئەلەيھىسسالام مۇشۇ بۇيرۇقنى قىلىدىغان، مۇشۇ ئەھۋال يۈز بېرىدىغان كۈن، يەنى شۇ كۈندە كىچىك بالىلار قېرىپ كېتىدۇ. بالا ئېمىتىۋاتقان ئانا ئۆزىنىڭ ئېمىتىۋاتقان بالىلىرىنى ئۇنتۇپ قالىدۇ. ھامىلىدارلار ئۆزىنىڭ قورسىقىدىكى بالىلىرىنى تۇغۇۋېتىدۇ. سىز كىشىلەرنى، يەنى كىشىلەر خۇددى مەستەك ئۆلىدۇ، ۋاھالبۇكى ئۇلار مەست ئەمەس. لېكىن قىيامەت كۈنىنىڭ ئازابى ئىنتايىن قاتتىق بولغاندىكىن، ئۇلار ئەقلى ھوشىنى يوقىتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندە، ساھابە كىراملار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ سۆزىنى ئاڭلاپ ناھايىتى غەمگە چۈشۈپ كەتتى، قورقۇشۇپ كەتتى. بۇ ئەھۋال ئۇلارغا ناھايىتى ئېغىر كەلدى. ساھابىلارنىڭ يۈزلىرىدە بىر خىل غەم، قايغۇلار ئاشكارا بولدى. ئۇلار يىغلاشقا باشلىدى. ئۇلارغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، سىلەرگە نېمە بولدى؟ نېمىشقا يىغلايسىلەر؟ دېگەندە، ئۇلار دېدىكى، يا رەسۇلۇللا، ئەگەر دوزاخقا ھەر 1000 ئادەمدىن 999ى دوزاخقا كىرگۈزۈلسە، بۇ جەمئىيەتتە يەنە ئىنسانلار ئىچىدە دوزاخقا كىرمەيدىغان كىم قېلىپ قالىدۇ؟ ئۇ ئاشۇ 1000دىن بىرسى قېلىپ قالىدىكەن، ئاي كىم بىزدىن ئاشۇ بىرسى كىم بولىدۇ يا رەسۇلۇللا؟ دەپ يەنە ئۇلار يىغلاشقا باشلىدى. يەنە ھەممىمىز بىز دوزاخقا كىرىپ كېتىدىكەنمىز بىز دەپ، ساھابىلار ھەممىسى دوزاختىن قورقۇپ يىغلاشقا باشلىغاندا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەبشىرۇ، خۇشال بولۇڭلار، سىلەردىن بىر ئادەم يەئجۇج مەئجۇجدىن 1000 ئادەم دوزاخقا كىرىدۇ. مەسىلەن، ھەر 1000 ئادەم دوزاخقا كىرسەك، بىرسى ئاشۇنىڭدىن يەئجۇجدىن 1000ى كىرسە، 999 دوزاخقا كىردۇق. 1000 دېسە، يەئجۇج مەئجۇجدىن 1000ى سىلەردىن بىرسى. يەنى ئومۇمىي ئىنسانلارنىڭ ئىچىدە دوزاخقا كىرىدىغىنى سىلەر ناھايىتى ئاز بولىسىلەر. 1000 ئادەم دوزاخقا كىردى دېسەك، 999 يەئجۇج بولسا، بىرسى سىلەر بولىسىلەر. جېنىم قولىدا بولغان ئاللاھ بىلەن قەسەم قىلىمەنكى، مەن سىلەرنىڭ جەننەت ئەھلىنىڭ ئۈچتىن بىرى بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. دېگەندە، ساھابە كىراملار ئاللاھنىڭ بۇ بۈيۈك نېمىتىگە ھەمدە ئېيتىشتى. يەنى بۇ ئۈممىتى مۇھەممەدىيەدىن شۇ ھەر 1000 ئادەمدىن 99 ئادەم جەننەتكە كىرىدىغانلىقى، بىر ئادەم دوزاخقا كىرىدىغانلىقى بىر خەۋەر بېرىلدى بۇ يەردە. ئانداق بولغاندا، بۇ ئاللاھنىڭ بۇ نېمىتىگە ناھايىتى ھەمدە ئېيتتى ۋە ئاللاھنىڭ ئىنتىقامىنىڭ، ئازابىنىڭ ناھايىتى كاتتا، ئېغىر ئىكەنلىكىنى، ئېغىرلىقىنى ھېس قىلغاندىن كېيىن، ئاللاھنىڭ نېمىتىنىڭ ناھايىتى كاتتىلىق، نېمىتىنى ناھايىتى كاتتا ساناپ تەكبىر ئېيتىشتى. ئاندىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، جېنىم قولىدا بولغان زات بىلەن قەسەمكى، مەن سىلەرنىڭ جەننەت ئەھلىنىڭ يېرىمى بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. سىلەرنىڭ مىسالىڭلار باشقا ئۈممەتلەرنىڭ ئىچىدە خۇددى قارا كالىنىڭ تېرىسىدىكى ئاق تۈككە ئوخشاش ياكى بىر ئېشەكنىڭ پاچىقىدىكى تۈك چىقمىغان تەڭگىچىرەك بىر قىسمىغا ئوخشاش دەپ ئاشۇنداق دېدى. يەنى سىلەرنىڭ سانىڭلار دوزاخقا كىرىش جەھەتتە سىلەرنىڭ مۇئمىنلارنىڭ سانى، يەنى قىيامەت كۈنى مۇئمىنلارنىڭ سانى ئاز بولىدۇ، كاپىرلارنىڭ سانى كۆپ بولىدۇ. يەنى مەقسەت، يەنى بىر ئاق كالىنىڭ تېرىسىدىكى بىر، قارا كالىنىڭ تېرىسىدىكى بىر ئاق تۈككە ئوخشاش دېگىنى، يەنى قىيامەت كۈنى مۇئمىنلارنىڭ سانى ئاز، كاپىرلارنىڭ سانى كۆپ بولىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسلەردە دەپ بەرگەن. ئەمدى ھەدىسنىڭ زاھىرىغا قارىساق، مۇشۇ ئۈممەتتىن، ئۈممىتى مۇھەممىدىيەدىن مۇسۇلمانلار جەننەت ئەھلىنىڭ يېرىمى بولىدىغانلىقىنى ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئىككىنچىسى، ئادەم ئەلەيھىسسالام يەنە مۇشۇ دوزاخ ئەھلىنى ئايرىپ چىقىشقا ئالاھىدە خاس قىلىندى پەيغەمبەرلەر ئىچىدىن. نېمىشقا دېگەندە، چۈنكى ئادەم ئەلەيھىسسالام پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ئاتىسى بولغانلىقى ئۈچۈن، ھەم ئادەم ئەلەيھىسسالام ئەھلى جەننىتىنى، سائادەت ئەھلىنى شاقاۋەت ئەھلىدىن، يەنى ئاشۇ دوزاخ ئەھلىنىڭ ئىچىدىن سائادەت، جەننەت ئەھلىنى تونۇغانلىقى ئۈچۈن. چۈنكى بۇ ئەھۋال ئىسرا ھەدىسىدە ئالاھىدە تىلغا ئېلىنغان. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسرا مىئراج ھەدىسلىرىدە، ئىسرا ھەدىسىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، بىز جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن دۇنيا ئاسمىنىغا چىققاندا، دۇنيا ئاسمىنىدا بىر ئادەم باركەن، ئۇ ئادەمنىڭ ئوڭ تەرىپىدە نۇرغۇن شەخسلەر باركەن، سول تەرىپىدە نۇرغۇن شەخسلەر باركەن. ئۇ ئادەم ئوڭ تەرىپىگە قارىسا كۈلىدىكەن، كۈلىدۇ، سول تەرىپىگە قارىسا يىغلايدۇ. يىغلايدۇ. ئاشۇنداق بىر ئادەم بىلەن ئۇچراشتىم دۇنيا ئاسمانىغا چىققاندا. ئۇ ئادەم دېدىكى، مەرھەبەن، خوش كەپسىز سالىھ پەيغەمبەر، خوش كەپسە سالىھ ئوغۇل، سېنى قارشى ئالىمەن، دېدى. مەن دېدىمكى، ئەي جىبرايىل، بۇ كىم؟ ئوڭ تەرىپىدە بىر مۇنچە شەخسلەر بار، سول تەرىپىدە نۇرغۇن شەخسلەر بار. ئوڭ تەرىپىگە قارىسا كۈلىدۇ، سول تەرىپىگە قارىسا يىغلايدۇ. بۇ كىم دېسەم، جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكى، بۇ ئادەم ئەلەيھىسسالام. بۇ ئوڭ تەرىپىدىكى شەخسلەر ۋە سول تەرىپىدىكى شەخسلەر ئۇنىڭكى ئەۋلادلىرى. يەنى مۇشۇ دۇنياغا قىيامەت كۈنىگىچە كېلىدىغان بالىلىرىنىڭ نەسلى شۇ، ئۆز ئەۋلادلىرىنىڭ نەسىللىرى مۇشۇ. ئوڭ تەرىپىدىكىلىرى بولسا جەننەت ئەھلى، سول تەرىپىدىكىلىرى بولسا دوزاخ ئەھلى. ئۇ ئوڭ تەرىپىگە، يەنى جەننەت ئەھلىگە قارىسا كۈلىدۇ، دوزاخ ئەھلى تەرىپىگە قارىسا يىغلايدۇ، دەپ جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامغا شۇنداق دەپ بەرگەن. مانا، شۇ جەھەتتىن ئادەم ئەلەيھىسسالام دوزاخ ئەھلىنى ئايرىپ چىقىشقا ئالاھىدە خاس قىلىنغان. ئەمدى يەنە بۇ دەرسىمىزدە ئۇ چاغدا، يەنى ئاشۇنداق سەن دوزاخ ئەھلىنى ئايرىپ چىققىن دېگەن چاغدا بالىلار قېرىپ كېتىدۇ دېدۇق. ئاندا بولسا قىيامەت كۈنى كىچىك بالىلار بولامدۇ دېسە، قىيامەت كۈندە كىچىك بالىلار قېرىپ كېتىدۇ. شۇ كۈندە كىچىك بالىلار قېرىپ كېتىدۇ. ئەگەر كىچىك بالىلار بار دەپ تەسەۋۋۇر قىلىنسا، ناۋادا بىر كىچىك بالا بار دەپ تەسەۋۋۇر قىلىنسا، ئۇ غەم قاتتىق بولغانلىقتىن، ئازاب قاتتىق بولغانلىقىدىن كىچىك بالىلار قېرىپ كېتىدۇ. چۈنكى غەم دېگەن ئادەمنى، كۈچلۈك ئادەمنى ئاجىزلاشتۇرىدۇ، قېرىشنى تېزلاشتۇرىدۇ. ياكى زادى راست بار كىچىك بالا دەپ تەسەۋۋۇر قىلمىساقمۇ بولىدۇ. چۈنكى ھەر قانداق ئىنسان قىيامەت دۇنيادا ئۆلگەن ھالىتى بىلەن تۇرغۇزىلىدۇ. 50 ياشلىق 50 ياشلىق، 40 ياشلىق 40 ياشلىق تۇرغۇزۇلغاندىن كېيىن، ئاندىن ئۇ جەننەتكە كىرگەندە ئۇلارنىڭ ياشلىرى باشقىچە ئۆزگەرتىلىدۇ. يەنى ھەر بىر ئىنسان ئۆلگەن ھالەتتە تۇرغۇزۇلىدۇ. مەسىلەن، كىچىك ئۆلۈپ كەتكەن بالىلار بالا ھالەتتە تۇرغۇزۇلىدۇ. ئاندىن ئاشۇ گەپ دېيىلگەن چاغدا، شۇ مەۋقىپ، يەنى ھېساب مەيدانى قۇرۇلغان چاغدا، ئاندىن ئاشۇ كىچىك بالىلار قورقۇنچ قاتتىق بولغانلىقتىن قېرىپ كېتىدۇ، دەپ مۇنداقمۇ قارىلىدۇ. ئەمدى ھەر قانداق بالا ئېمىتكۈچى ئۆزىنىڭ بالىسىنى ئۇنتۇپ قالىدۇ، ھامىلىدارلار ئۆزىنىڭ بالىسىنى تۇغۇۋېتىدۇ. بۇ كۈن، بۇ چاغدا دېدۇق. ناۋادا ئاشۇ چاغدا ھامىلىدار ئايال بولسا، بالىسىنى قورقۇپ تۇغۇۋېتىدۇ. ياكى ئاشۇنداق بالا ئېمىتىۋاتقان بىر ئايال بولسا، ئۇنتۇپ قالدى دەپ پەرز بىلەن پەرز قىلسا، ئاشۇنداق بىر بالا ئېمىتىۋاتقان ئايال بولسا، ئۇنتۇپ قالدى، ھامىلىدار ئايال بولسا، ئەنە تۇغۇۋېتىدۇ دەپ پەرز قىلىنسا، ئاشۇنداق بولىدۇ دەپ قارىلىدۇ. چۈنكى يەنى ئازاب قاتتىق بولغانلىقى ئۈچۈن، مۇشەققەت قاتتىق بولغانلىقى ئۈچۈن. ياكى ئەمەلىيەتتە قىيامەت كۈنى نۇرغۇن بالا ئېمىتكەن ئاياللار بولۇپ، ئۇلار قىيامەت كۈنى بالىلىرىنى ئۇنتۇپ قالىدۇ. ھامىلىدار ئاياللار بولۇپ، ھامىلە، قورسىقىدىكى بالىلىرىنى تۇغۇۋېتىدۇ. نېمىشقا؟ نۇرغۇن ئاشۇ ئىنسان بايام دېگىنىمىزدەك قانداق ھالەتتە ۋاپات تاپقان بولسا، شۇنداق ھالەتتە تۇرغۇزۇلىدۇ دېگەن قاراشقا ئاساسەن، ھامىلىدار ۋاپات تاپقان ئاياللار ھامىلىدار، بالا ئېمىتىۋاتقان ئاياللار بالا ئېمىتىۋاتقان ھالەتتە تۇرغۇزۇلىدۇ. ئەنە شۇنىڭ بىلەن ئۇ قىيامەتنىڭ ھېساب مەيدانىدىكى قورقۇنچنىڭ، جاپانىڭ قاتتىقلىقىدىن ھامىلىدارلار ھەممىسىنى بالىسىنى تۇغۇۋاتىدىغان، بالا ئېمىتكۈچىلەر بالىسىنى ئۇنتۇپ قالغان ئەھۋاللار يۈز بېرىدۇ. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلىساق، بۇ دەرستىن تۆۋەندىكى مەزمۇنلارنى خۇلاسىلىۋېلىشقا بولىدۇ. يەنى كاتتا بىر ئىش يۈز بەرگەندە، خۇشال-خۇراملىق يۈز بەرگەندە، ئەلھەمدۇلىللا دەش، ئاللاھۇ ئەكبەر دەشنىڭ دۇرۇس ئىكەنلىكى چىقىدۇ دەرسىمىزدىن. ئىككىنچى بىرسى، ئاخىرەت كۈنىسىدە مۆمىنلەرنىڭ سانى ئاز بولىدۇ، كاپىرلارنىڭ سانى كۆپ بولىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. تۆتىنچىسى، قىيامەت كۈنىنىڭ قورقۇنچى ئىنتايىن قاتتىق بولىدىغانلىقىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. تۆتىنچىسى، ئاللا ئەززە ۋە جەللە قىيامەت كۈنى ئۈممىتى مۇھەممەدىيەگە ئىنتايىن شەپقەت قىلىدۇ. چۈنكى ئۈممىتى مۇھەممەدىيە جەننەت ئەھلىنىڭ يېرىمى بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا ئۈممىتى مۇھەممەدىيەگە ناھايىتى رەھمەت قىلىدىغانلىقىنى بۇنىڭدىن كۆرۈۋالالايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئەھلى جەننىتىدىن قىلسۇن. ھەممىمىزنى مۇشۇنداق جەننەتكە كىرىدىغان ئەمەللەرنى قىلىشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.